السلام علیکم گلیں چاروکاں، عید الفطر شمارا من ولید داؤد نیمگا مبارک بہ بی۔ ما عید الفطر ءَ مدام درکائیں چہ وتی لوگا و در دیم پہ مسجدا نماز وانیں، گوں پدا ڈنا درکائیں جامع مسجد دازنا گوں یک دومیا سلام دعا کنیں۔ تو باز وشی بی۔ اے ویڈیو خاص پہ ہما درملک ءِ سنگتاں کہ ادا ملکا موجود نیاں، مئے ہمراہ نیاں، بلے ہر وقت وتی یعنی عیدا، یعنی گوازینگ ءِ کوشش ہمے کناں کہ مئے عید وتی ملکا بگوزی۔ اور باز وشی بیت، یعنی عید روچا یک دومیا مردم گندیت، سلام علیک کنت، وتی حق و ہشتکاں بلوچی طور طریقہ اور دین اسلام نیمگا چہ وتی حق و ہشتکاں معاف کنت۔ تو اللہ رب العزت فرمانی کہ یعنی منا وتی ہما بندہ سک دوستیں، عزیزیں کہ یعنی شپا وپسی اور یعنی وابا چہ پیسر یعنی درستاں چہ وتی حقاں پہل کن۔ تو یعنی عید ہم باز جوانیں چیزے کہ یعنی آن مردم یعنی ایوک و تن تنہا وتی حق و ہشتکاں پہل کن۔ اے پدا انچیں حقے کہ یعنی دیم پہ دیما گوں یک دومیا گوں حق و پہلی کنت۔ تو یعنی باز یعنی دوستیں اللہ پاکا اے چیز اور یک جاگہی ما وتی ترزت ناکوزت یعنی ہر جاگہ ما عید روچ شتگتیں۔ تو ما ہمے یعنی ویڈیو پہ شما ندر کتگ۔ اور امید کشیں کہ یعنی شمارا اے ویڈیو وش بیتگ، دوست بیتگ۔ مئے دعائیں بلوچ راج ہر وقت سلامت بات۔ اللہ ءِ مہر۔